أنا يوتيوب تخاتلتنا أنا سمع له جوز ده مريم بتكرك يهو كنت متقش عدو إلين كنت متعدو إلين زرو رجعنا يوتيوب زرو أشياء نخفل لنا أنا دقيق كأولا شلخاتكم شلا عنا لنا سرحنا لي نمص لنا قرشي دولار مصلو قصال ورحي تعمل له إن لايك نشر كوبليك غورنا هكا غورنا سرا بيدو تسرح لهوان قبيل وسبسكرايب لغورنا كلش غورنا تكلك يا مريم كلك نعم اخذك ركا وينك هيدك وينك دي وينك واي أنا أقول فيك من قولي فوي قولي فيك أنا من اللي قولي فوي أيوة نعلم كالون عم تبرد دفي أهاني شير قولنا لايك قولنا سبسكرايب قول لما أنا كاميراشن كوينا يوتيوب كاميراشن كم ترديت نعم أميزة سلام ناتشونالنا بيتسب كميل لكم لي ببزل لكم سلام تاي مني لكم وعلي جبري لا ونقول كنا لخانت نشتي والتاريخ نحن تحفتي كغروا لكم يا سبسكرايب أي ترسعوا إن حنت حفتي مالتيو هو التاريخ نجراتني مخري عدليا أو كومنت بقى لا لخون مخري اسكت صحافات صحافلات خطتلتي كومنت قال حنت حفتنا تايلاتني تشحيت شعنتي نيمود أتاجيزا خاب عدي زوت أخلا إيه عب عدي مسوبوي مسني مسحواتي سلامي نبر نيرة أبويني سلست قولعو وليدو سلست قولعو وليدو مصطفى حقن كل تشحيت شعنتي لابعة لاب سدت واتيات بالزحفتي دحر سدت أبيون نوع لحد أرجيرو أديون ياو دحر سلست قولعو مالتيو أحواتا مسأة كلتا من أسانيو أداون يام همو سؤال جيرا مالتيو بعويجن أنا كاكل تشحيت شعنتي زي صراحة اسكاو كزي لعلبوي ندقية زأمن جنزبي ندقية زي سدلا نيرة بشماخا أدي جزاخت جزالي جيرا جزا جزالي إلى جازا وطيا أي فلتي عرفتي وطيا أي فلتي نبزوح عمت شمنت عمت كواوي نشوعت عمت كواوي أبدا عربية لعلبي خال إني يأمن كوري قالني مخنياتو مفاتحهم نايو بيتشجرن بي نايدي تشجر سلاني نبرة أدي العلمان نمية لأمنا الصراحة نورك جنزب لا بدأ إيه نلأخ انتهي قاطي منقن أدي ناتي جزا كومبليت جزيئة أسريحات اللي اسكاو كزي حزي أو قروا جيزاقن اتزأتوتو سوأينا عدي ناي مباس تشجر تفاطيرو ناي مفتح تشجر تفاطيرو تزحفتي دحر فتح جزا مغلني جزا يبتحن ايو ناوعلي جزا مغلني يبلان الدي أديك بحقي لعلي تحتي إلى نيقوالي جزايوخ مغلكا أيك إلين تبل سبأيني بحد خوينا زطرونا يئينا بشم كخنا بشم يكونا بحد خوينا سلالترنا يو تخفالي إيا يبل حفتي كم تلو بزح نقريا دخيما لو على طرحي كنتي تخون نيرا لفاميلا له تخونيا مالت ندأ تسدل لا يعني را من أس كل تنيو وودت من أس حوخة
ናብ ስደት ከድኩ መጻኹ ከድከት መጻኹ መዓት ገንዘብዩ ኣባላሽ ኢላ ማለት የተመሰለሉ ይኸይድ ምሽዋር ትኸፍል ይትሓዝ ይኸይድ ምሽዋር ትኸፍል ይትሓዝ በቃ ስድራ ኣብዚ ብዙሕ ዓመት ሌትን ቀጥርን እናሰርሐት እናፀዓረት ከዓ ትሕግዝ ነይራ እያ ድልዮም ነገር ማለት ናይ ገዛ መሻርፍ ትልእኽ ነይራ እያ ካብኡ ከዓ እዚ ኣጋጢሙኞ ኣቦይ ሰብኣይኒ እዚ ኣጋጢምዎም እና ኣብ መንጎ ተቓርቂራ ምኽርኹም ገለወልኒ መፍትሒ እንታይ ከምፅእ ይኽእል ሰብኣይኒ ዘይፀዓረሉ ዘይሰርሐሉ ገዛ ከመቀልየ ኢሉ ኣብ ክርክር ኣሎ ኣዴይ ከዓ ናይ ውላደይ ገዛ እዩ ካብ ብሽመይ ሓሊፈ ናይ ውላደይ ገዛ ብመን ክገዝኦ ደሊኻኒ እሱ ከዓ ኣይ ብሓደ ዘጥሮናዮ ኢና ይብል ኣብ ክርክር ኣለዉ እሞ በይዛኹም ኣብ ጭንቂ ኣለኹ ስደት ተሰዲተ ዳርጋ ተሰደድኩ ክሰርሕ ከለኹ ከዓ ለይቲ ቀትሪ ብዙሕ ሰዓት እየ ዝሰርሕ ተመላላሲ እየ ዝሰርሕ ካብኦም ሓሊፈ ልኦም ደጊፈ ልኦም ጠዊረ ኣብ ገዛ ምግዛእ በፂሐ ሕዚ ግን እዚ ስለለጋጠመኒ ገለወልኒ ጀርዬ ዝኾነ ነገር በልኒ ነትክ ተኸታተልትለ ኣብ ኮመንት ይፅሓፉለይ እታ ክገብር እዩ ዘለኒ ጉዳዩ ብዙሕ ሰብ ክምቀላ እዩ ይብሉኒ ብዙሕ ሰብ ከዓ ነውላደይ ነጓሉ እዩ እንታይ ኢላ ላብ ልኸደኪ የለ ይብሉኒ ኣፍቲ ኣብ መንጎ ተቓርቂረ ኣቦይኻ እሰይ እንታይ ኮንኪ ኣቦኺ እናሃለኹ ብነኺ ትገብርዮ እንታይ ኮንኪ ዘይተማኽርኒ ኣብዚ ወዲእክ ዘለኺ ባዕልኺ ዝገበርክያ እዩ ይብለኒ እነይ ከዓ ሰብኣይ እኳ ንሰብኣይ መሪፃ ዘይኮነት ግን ናይ ሕጊ ጉዳይ ኮይኑ ኣብ ሕጊ እናተኸራኸረ ብሽንኩ ደኣ ይኹን ኣብ ሓዳር ኮይና ዘጥረናዮ ኢና ሰሪሐ ረሂፀ ዘምፃናዮ ኢና ትመቕልኒ ኢሉ ቅመጥካ ኣይከኣለይ ፍትሕ እዩ ደልዩ ክፋታሕ እዩ ደልዩ እና ኣብ ጭንቂ ኣለኹ ሰሪሐ ከምዘይ ሰራሕኩ ፅዒረ ከምዘይ ፀዓርኩ ኮይነ ጀርዬ ብሓወይላ ኣይተሓጎስኩ መፃኹ ኸድኩ ናበለ ብዙሕ ቅርሺ እዩ ኣባላሽዩለይ ብወላዲተይለይ ይኾነኒ ኢላ ኣብ ክንደቦ ይኾነኒ ኢላ ዘእትየቶ ከምዚ የጋጢሙ እሞ እንታይ ትብሉኒ በይዛኹም ገለወልኒ ትብል እሞ እስኪ ፈላጣት ናይ ሕጊ ተሊኹም ወይ ከምዚታት ነገር ብውሽጢ ዘጋጠመኩም ተሊኹም ማለት እዩ በተለይ ደቂ ኣንስትዮ ኣነ ኣብ ከምዚ ነገር ኣነ ብጣዕሚ እንትን እውነት እዚ ህይወት ታሪኻ ምስ ነገረትኒ ብጣዕሚ እዩ ተሰሚዑኒ ኣብ ደገ ዘሎ ኣሕዋተይ ማለት ትስራሕ ኣነ ስለልፈልጦ ክንደይናይ ካብዲ እግርና ፃዕፃዕ ከም ንብል ርእስና ንሓመምና ከም ንሰርሕ ስለልርደአኒ ብጣዕሚ እዩ ተሰሚዑኒ እንድዒ በቃ ኣብዚ ምኽሪ ክህብስ ንእሽተይ ይኻብደኒ እዩ ግን ኣጋጣሚ ኣነ ዝብለኪ ዝሓፍተይ ገንዘብ ብኣካውንት እስኽትልእኽላ ነበርኪ ክንደይ ቅርሺ ካምን ነበራ ምናምን ብዙይ ንእሽተይ ብከምዚታት ተረትዖት እምበይ ሕጊ ከምኡ እዩ ልብል ኣብ መንጎ ሓዳር በቃ ከምኡ እዩ ለጋጥም ሕግስ መቐልስ ይኽእል እዩ ብሽም ሰበይቲ ስለልኾነ ክመቅል ይኽእል እዩ ግን ኣነ ዝብለካ ሓንቲ ሓፍተይ ንስኺ ግን ምንም ጎደለ የብልኪ ብተኣምንዮ ሰብ ወላዲተይ ኢልክ ተኣሚንኩ ኦልሬዲ ብወላዲትክ ምግባርኪ ዘጣዕስ ነገር ከይህልየኪ ከምዚ ከይገብር ነበርኩ ብከምዚ ከይገብሮ ነበርኩ ግድ ከይትብሊ ማለት ክሕደት ኣብ ኩሉ የጋጥም እዩ ኣብ ኩሉ እና ብከምዚ ከይገብር ግድ እየ በደይ ገይረዮስ ከምዚ የጋጢሙኒ ብከምዚ ከይገብር ብሓዊ ከይገብር ግድ እየ ኢልኪ ዝኾነ ሓሳብ ከይትሓስቢ ከይትጭነቂ ሓደ ነገር ለመኽረኪ ንእስቲ እንተኮይንኪ በተለይ ትሕቲ 22 ትሕቲ 23 እንተኮይንኪ ካብ ከዚ ሰሪሕኸይ ትትኩ እየ ተዘይኮይንኩ እውን ሓንቲ ክላስ ተኽኢልክ ሓንቲ ክላስ መፅለሊትኪ ኣብዚ መፂኻ ብዓዲ ከይትጨናነቕ ተዘይኮይኑ እውን ዋንኡ ጥዒና እዩ ብዙሕ ሓፍቲ ብዙሕ ገንዘብ ሒዙ እውን ሰብ ይሞት ኣሎ ብዙሕ ገንዘብ ብዙሕ ሓፍቲ ስኣን ውላድ ክርተት ልብልኒኦ ሰብ ማለት ሚዛናዊ ጌርካ ክትሓስብኒ ግን ሓደራ ግን ኣብ ስደት ኮይንካ ከምዚ ዓይነት ጭንቂ
لابلي نبركي كي تأتي أنا هولكي مالت السخط اللي خي كل نجر تطريات خيلي خي زحفتي معري أنا زياد راح يخبلك كل خيل تسفى يقبر خاء بقى تسفى يقبر طبقة جيرة يقبا إلى طبقة جيرة كابي متخيو أبي بوك نبرة تيسريحها أو زعمتها زي تيسريحها جزاز تيسريحنا هم زين جزاز تيسريحنا ناولا دي جنزبيو بوك كندزي كندزي علات كندزي لسددت اللي كندزي أمت مرت له كندزي لسددت اللي إلى بخمو ندعي للتحاور سب تجنيا كتروت عقيا يبل كتسعري إخ زحفت يبل أجخي أو كومنت زترأيكم حسب بهزولكم حسب صحف لا نايلون ما أنت زينيرو جوري يقط أمت مالي هو أرويلا نيرة أيتمشيني ما أنت مزن جوري خمسة إلى ناتجات كويا إنها زي متجننا أو عمره خينيت أقوريو أبسدت عمرها تجناني كمان نمسب لرد كاس لليلة عمره خينيت أجيرخي سرحي أجخي ولا مشارف تسرحي زحفتي تصبون أخي عود تكون تسفى يقبر بايز ترأيكم حسب بيزوهم تصحف الله أو كومنت باي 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 متشهم